سکون دے چا ویندے ہن، امام حسین دی تلاوت سݨدے ہن۔ ایمان والو، امام حسین کہیں ملک دا بݨیا ہویا نہ ہا، کہیں خان دا بݨیا ہویا نہ ہا، کہیں دنیا دار دا بݨیا ہویا نہ ہا، کہیں امیر دا بݨیا ہویا نہ ہا، کہیں وزیر دا بݨیا ہویا نہ ہا، کہیں مشیر دا بݨیا ہویا نہ ہا۔ پڑھݨ والا حسین ہئی، پڑھاوݨ والا اللہ دا نبی ہئی۔ توجہ ہے اب؟ پڑھݨ والا حسین ہئی، پڑھاوݨ والا اللہ دا نبی ہئی۔ جا کیڑھی ہئی؟ جیکوں مسجد نبوی شریف دے اندر اصحاب صفہ سݙیندن۔ ہݨ غور کرݨا ہے، امام حسین دا قافلہ رک ڳیا ہے۔ او قاری قرآن آہدے، میں جہر آواز نال ول میں صدا ݙتی ہے۔ او سوہݨے چہرے والیا، مسافر آں، پتہ نہیں کتھوں دا راہی ہے، پتہ نہیں کتھوں دا واسی ہے۔ تیݙی شکل ݙیکھ کے میکوں اپݨے یاد آ ڳئے۔ او ذرا رک ونڄ راہیا، ذرا رک ونڄ مسافرا، ذرا کھڑ ونڄ، ذرا زیارت کرائی ونڄ، اپݨی زبان اچ رب دا قرآن سݨوائی ونڄ۔ ایمان والو، غور کرو، توجہ فرماؤ۔ قاری قرآن جیڑھے ویلے آہدے میں صدا ݙتی ہے، میں ٻولیا۔ قاری قرآن آہدے میں ٻولیا، قافلہ رک ڳیا ہے، ذرا قافلہ رک ڳیا ہے۔ میں ہولیا، ہولیا، خراما، خراما، چلدیا، چلدیا، میں قافلے دے کول ڳیا۔ ہݨ ذرا غور میݙے پاسے کرݨی ہے، توجہ میݙے پاسے کرݨی ہے۔ اتے میں تلے کھڑو کے عرض کیتی ہے، حضور، تھوڑا جیہاں جیویں شفقت فرماؤ، تھوڑا جیہاں میݙے اتے قبلہ منت لاؤ، میکوں اٹکے ہوئے کوں لقمہ تاں ݙتے وے، میݙی آواز تاں سݨی وے، ذرا اپݨی آواز تاں سݨو۔ اوئے سݨو، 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 رانا صاحبانو، ہادی صاحبانو، ملک صاحبانو، خان صاحبانو، حضور ذرا غور کرݨا ہے۔ میں جناب دی عظمت کوں سلام پیش کرینداں۔ قبلہ بڑے احسن طریقے دے نال سݨدے پئے ہو۔ امام حسین نے تلاوت کیتی ہے، دھڑ انج ہئی، سید دا سر انج ہئی، سید دے سر وچوں آواز آئی ہے۔ ہݨ غور کرݨا ہے، آپ نے پڑھیا، بسم اللہ الرحمن الرحیم۔ اچی آواز، اچی آواز نال سݨو۔ ایہا آیہ کریمہ دی تلاوت کیتی اس، جیڑھی میں پہلے شروعات دے اندر پڑھی ہے۔ امام حسین دے سر دے وچوں آواز آئی ہے، أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا۔ جتھ سڄݨ وسدن، اتھ دشمن ہی وسدن۔ جتھاں عاشق ہوون، اتھاں منافق ٻولو دس۔ جتھاں سڄݨ ہوون، اتھ دشمن ہی ہوون۔ جتھ عاشق ہوون، اتھ منافق ہی ہوون۔ جتھ نہ چاہݨ والے ہوون، اتھ حبدار ہی ہوون۔ ایں قافلے دے اندر کجھ منݨ والے وی ہن تے کجھ نہ منݨ والے وی ہن۔ کجھ منݨ والے وی ہن، کجھ نہ منݨ والے وی ہن۔ جݙاں سید دی آواز سݨی نے، اللہ دے قرآن دی تلاوت سݨی نے، ایمان والو ہک ٻئے کوں ایویں مونڈھے مارݨ پئے ڳئے، ہک ٻئے کوں ایویں کندھے مارݨ پئے ڳئے۔ آکھݨ لڳے، سمجھ نہیں آندی، اڄ تک مصر دے قاری آئے سݨدے آئے ہیں، یمن دے قاری آئے سݨدے دے انداز ہک پاسے۔ ابا توجہ ہے؟ اللہ تہاکوں عزتاں ݙیوے، اللہ تہاکوں شاناں ݙیوے۔ میݙے پیر امام حسین علیہ السلام فرمایا، جھلیو، تساں سمجھا ہے جو میݙی گردن جدا ہوئے، جسم جدا ہوئے، تساں سمجھے سے تے ختم تھی ڳیا۔ غور کرݨے، میں ختم نہیں تھیا، میں مویا نمی زندہ ہاں ݙسائی ویندا۔ اچی آواز نال، اچی آواز نال وے۔ میں مویا نمی زندہ ہاں ݙسائی ویندا ہاں، میں مویا نمی زندہ ہاں ݙسائی ویندا ہاں۔ توڑے ماریا ہا نے زندہ تھی ݙکھائی ویندا ہاں، توڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ میں مویا نی زندہ ہاں ݙسائی ویندا ہاں، میں مویا نی زندہ ہاں ݙسائی ویندا ہاں۔ توڑے ماریا ہا نے زندہ تھی ݙکھائی ویندا ہاں، توڑے ماریا ہا نے زندہ تھی ݙکھائی ویندا ہاں۔ میں مویا نی زندہ ہاں ݙسائی ویندا ہاں۔ بل احیاء کوں پڑھو قرآن وچ، مردا نی شہید پکی ڳل ہے قرآن۔ اللہ، اللہ۔ سمجھ آئی ہے؟ میݙے اچی آواز نال سبحان اللہ۔ سمجھ آئی ہے؟ میݙے اچی آواز نال سبحان اللہ۔ اللہ تہاکوں شاناں ݙیوے، اللہ تہاکوں عزتاں ݙیوے، اللہ تہاکوں مقام ݙیوے۔ بل احیاء کوں پڑھو قرآن، بل احیاء کوں پڑھو قرآن وچ، مردا نی شہید پکی ڳل ہے قرآن وچ، مردا نی شہید پکی ڳل ہے قرآن وچ۔ ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون۔ سبحان اللہ۔ بل احیاء کوں پڑھو قرآن وچ، مردا نی شہید پکی ڳل قرآن وچ، مردا نی شہید پکی ڳل قرآن وچ۔ اے ساکوں توڑ کے دنیا کوں ݙکھائی ویندا ہاں، ساکوں توڑ کے دنیا کوں ݙکھائی ویندا ہاں۔ میں مویا نی جیندا ہاں ݙسائی ویندا ہاں، میں مویا نی جیندا ہاں ݙسائی ویندا ہاں۔ توڑے ماریا ہا نے جیندا تھی ݙکھائی۔ دل ٹھرے۔ میں تہاݙی اوں اکھ کوں سلام پیش کرݨا جیڑھا غم حسین دے اندر روندے۔ جیڑھی غم شبیر اچ رو پئی اے، او اکھ ٻہوں کرماں والی اے۔ جیڑھی غم شبیر اچ رو پئی اے، او اکھ ٻہوں کرماں والی ہے۔ جیندے دل وچ حب حسینی ہے، او سمجھے خون حلالی ہے۔ اچی آواز نال۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت حسین۔ ایمان والو، کجھ لوگ پچھݨ پئے ڳن، یار سر انجے، دھڑ انجے، اساں دا آکھے اساں جیت ڳئے آئے، اے ہر ڳئے۔ غور کرݨے، اساں سمجھا ہے اساں جیت ڳئے آئے، اے ہر ڳئے۔ سݨو، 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 پڑھیو پڑھائے والے جوان موجود ہوئے، بزرگ۔ بزرگ موجود ہیوے، نوجوان موجود ہیوے۔ امام حسین دی قبلہ زبان انور دے وچوں جملہ آئے، فرمائے نے، جھلیو، جیڑھے ہردن او نیویں ہوندن، جیڑھے جتیندن او اچے ہوندن، جیڑھے ہردن او تلے ہوندن، جیڑھے جیت ویندن او اتے ہوندن۔ اساں مدینے جاسے، نانے دے مونڈھیاں دے اتے آسے۔ اساں اڄ کربلا آئے ہیں، تساں تلے ہیوے، اساں اتے ہیں پئے۔ توجہ ہے؟ ہک جملہ جناب کیا ݙتی ونڄے۔ جتنیاں تاریخاں دا کتاباں ہن، کہیں تاریخ دا مطالعہ کر کے ݙیکھ، جنہاں سیداں ونڄ کے زمین کربلا دے ڈیرہ لائے، بیبیاں دے خیمے انج، جواناں دے خیمے انج، چادراں وچھا کے ریت تے سمدے رہ ڳئے۔ ہک نواب آئی وچ، نواب کربلا دا پتر آئی، جیندا ناں علی اصغر آئی۔ اوندے کیتے چادر کہیں نے وچھائی، اوندے کیتے دری کہیں نے وچھائی، اوندے کیتے بسترا کہیں نے وچھایا، اوندے کیتے پنگوڑا بݨائے نے۔ اوں خیمے دے اندر، خیمے دے اندر پنگوڑا تے وچھائے نے، بݨائے نے۔ انہاں کوں تلے کیوں نے سمائے؟ اوئے سݨو، سݨو، رانا صاحبانو، ہادی صاحبانو، میݙے پیر امام حسین نے فرمایا، میں ایکوں ڄاݨ کے تلے نہیں سمایا، کیونکہ اے اولاد اسماعیل دے وچوں ہے۔ اے اولاد اسماعیل دے وچوں ہے۔ ایندا نانا سیدنا اسماعیل علیہ السلام کوں بی بی ہاجرہ پتھریلی زمین تے سما کے ڳئی آئی، تے اوں ایڑی لئی آئی، آب زمزم دا چشمہ جاری تھی ڳیا آئی۔ اے اولاد اسماعیل ہے، متاں ایڑی چلاوے، فرات اتھائیں آ ونڄے، حسین دے صبر کوں داغ لڳ ونڄے۔ اے جملے کنہاں کنہاں کوں سمجھ آندن، ذرا غور فرما بھائی۔ اوں ڄاݨ کے تلے ریت تے چادر نہیں وچھائی، ڄاݨ کے تلے بسترا نہیں وچھایا، ڄاݨ کے تلے سیج نہیں بݨائی۔ انہاں نے ہیں ڳالھوں پنگوڑے دے انتظام کیتے، اولاد اسماعیل۔ ایمان والو غور کرو، توجہ فرماؤ۔ اے قافلہ چلدی آؤ، چلدی آؤ، چلدی آؤ۔ امام سجاد پاک، امام زین العابدین دے ہتھ دے اندر ہتھ کڑیاں لڳیا ہویا ہے، پیراں وچ جلان ہن۔ سید دے چہرہ نور علی نور ہے۔ ایمان والو، بڑیاں کرامات موجود ہن۔ واپسی دے ذکر دے اندر بڑیاں کرامات موجود ہن۔ ہݨ ذرا غور کرݨے، توجہ فرماوݨی ہے۔ میں ہک بات عرض کر کے قبلہ اپݨی بات کوں سمیٹݨا چاہنا۔ امام سجاد پاک، امام زین العابدین، جیڑھا امام حسین دی شہادت توں بعد 40 سال زندہ ریہے مدینے دے اندر تے رت دے نیر روندا رہ ڳیا ہے۔ توجہ ہے؟ 40 سال جیندا ریہا ہے، حیات ریہا ہے۔ ایمان والو، غور کرو، توجہ فرماوݨی ہے۔ آپ دا قافلہ کوفے کنوں ٻاہر آیا ہے، ذرا کوفے کنوں ٻاہر آیا ہے۔ کوفے دے ٻاہر ہک یہودیاں دی وستی آئی۔ یہودیاں دی وستی دے اندر ہک خاتون بیوہ ہا، اوکوں اللہ ہک پتر ݙتا ہا۔ اوندا بچپن گزر ڳیا، اوندا لڑکا پن گزر ڳیا، اوندی جوانی آئی، اللہ ازمائش چا پاتا۔ شالا کرے رب کہیں کوں ازماوے نہ۔ اللہ کرے رب کہیں کوں ازماوے نہ۔ امتحان اوکھا ہے، بھاویں دنیا دا ہووے، بھاویں قبر دا ہووے، بھاویں حشر دا ہووے۔ امتحان ہمیشہ امتحان ہوندے۔ اوں مئی بڑا چارہ کیتا، اوں مئی بڑی بھاڳ دوڑ کیتی۔ میݙے پتر کوں کنوں خیر آ ونڄے ہا۔ اوں ویلے دور ہا یونان دے حکماء دا، یونان بی بی دوڑی، انہاں علاج کرݨ دی بجائے لا علاج کیتا۔ اے تھکدی ماندی، اے مونجھ مجھاندی اپݨے گرو کول آ ڳئی۔ اوں آکھیا، اتھائیں ٻہہ ونڄ، ہک قافلہ آسی، جیڑھا عرب دا ناں ݙسیسی، اوں قافلے دے اندر پیر وی ہونن تے حکیم وی ہونن۔ اچی آواز نال، اچی آواز نال۔ حکیم وی ہونن۔ بڑیاں باتاں میں ساریاں پاسے بس چھوڑ کے ہک بات قبلہ جناب دے گوش گزار کر کے 2 توں 4 منٹاں تک میں اپݨی بات مکاوݨا چاہندا۔ اوں آکھیا، اتھائیں ٻہہ ونڄ۔ اوں آکھیا، کوئی نشانی ݙساویں ہا۔ اوں آکھیا، جیڑھا حکیم ہوسی، اوندا چہرہ مبارک جوڑ کے ݙیکھیں، ہک چہرہ ہوسی، ݙو رخسار ہوسن، ہک رخسار وچ نور نبی چمکسی، ٻئے رخسار وچ نور علی چمکسی۔ ہݨ غور کرݨے، توجہ فرماوݨی ہے۔ ہک رخسار وچ نور نبی نظر آسی، ٻئے رخسار وچ نور علی نظر آسی۔ جیڑھے ویلے تیکوں نظر آوے چہرہ حسین، نازنین چہرہ نظر آوے، دوڑ کے ونڄ کے ٻہہ رہے، قدمیں ڈھہہ پوویں، اگر او رحم کر ڳیا، میں سݨی ٻیٹھاں، اوں صرف دعا دے ہتھ چا چاوݨے نا، دعا دے ہتھ چہرے تے بعد تے ملیسی، رب پہلے شفا ݙے ݙیسی۔ آخر ماں ہئی۔ توجہ ہے۔ آخر ماں ہئی۔ ایݙا ماں دی قدر اوندے کولوں پچھدا جیندی ماں دنیا توں ٹر ڳئی ہے تے دعا دے دروازے بند تھی ڳئے۔ قدر اولاد دا پیو ماں ڄاݨے تے کی ڄاݨے لوگ بیگانہ۔ قدر حسین دی بی بی فاطمہ ڄاݨے یا ڄاݨے حسین دا نانا۔ ݙٹھے ہی میں ہولیاں ہولیاں، خراما خراما، چلدی چلدی چلدی، چہرہ ݙیہدی ݙیہدی سید دے پیریں ڈھہہ پئی۔ سبک ملیا ودا ہس، ترکڑی تھئی ودی ہئی، اے دوپٹہ لاہے، پیراں دے وچھائے، آئیاں، دور توں آئیاں، اتھاؤں ول ڳیوم تاں رل ڳیوم۔ مہربانی فرما، کرم فرما، کرم فرما، خیر اے، تیکوں کیا کم پئے ڳئے؟ سئیاں، تہاݙی تعریف سݨی ہے میں، میکوں رب ٻچہ ݙتا ہے، تے ٻچہ بڑا علیل ہے، بڑے علاج کیتے نے، حکماء لا دوا کیتے۔ فرمائے نے، اچھا ایویں کر، اے ظالم حکمران ساݙے نال ودے، ہیندے کنے ونڄ اجازت گھن آ، میݙا ہتھ کڑیاں کھولے، میݙے جولان کھولے، میں ڄلدا۔ ایمان والو غور کرو، اے بی بی ڳئی ہے، او آکھے سرکاری امانت ہے، میں خیانت نہیں کر سڳدا، میں ہتھ کڑیاں نہیں کھول سڳدا، میں ایندے جولان نہیں کھول سڳدا۔ اے جیڑھے ویلے بی بی خالی لوٹی ہے، سید پچھے خیر ہے، کیویں آئی ہے؟ سئیاں، اوندا بے ادب ہے، ڳل ہی نہیں سی سݨی۔ ایویں سید جلال اچ آئے، فرمائے نے، او ظالما، ساݙے ول ݙیکھ، ساݙے ول ݙیکھ۔ جیڑھے ویلے او ݙٹھے، سید ایویں اشارہ کیتے، ہتھ کڑیاں ترٹ ڳئے، جولان ترٹ ڳئے۔ فرمائے نے، ظالما، تیں سمجھے شاید میݙے سزا دے قیدی ہن، اساں تیݙے سزا دے قیدی نہیں، اساں اللہ دی رضا دے قیدی ہیں۔ کیا بات ہے، واہ واہ۔ توجہ ہے۔ اساں تیݙے سزا دے قیدی نہیں، اساں اوندی رضا دے قیدی ہیں۔ لنگر وڳے انعام دا، عربی دے فیض تمام دا، لنگر وڳے انعام دا، ماہی دے فیض تمام دا، وکھرا خاص تے عام دا، منکر نہ آوے میں کیا کراں۔ آہا، کیا بات ہے۔ سید آوݨ پئے۔ رب دا حکم جو ہا، ٻچو جے وقت آ ڳئے قضا دا، انا للہ و انا الیہ راجعون۔ ٻیٹھے ہوئے نا، سبحان اللہ۔ ذرا اچی آواز نال سبحان اللہ۔ ہک ٻال دوڑے، اماں، جیڑھے ٻال دے علاج واسطے بندوبست حکیماں دا ودی کرینی ہاویں، او ٻچہ تیݙا اللہ دی رضا من ڳئے۔ آخر ماں ہئی، قدمیں ڈھے پئی ہے، سیدا، تیݙی مہربانی، تیں شفقت کیتی ہے، تیں اے دی لڄ رکھی ہے، ہݨ مہربانی فرما، کھڑ ونڄ۔ کیوں خیر ہے؟ او آکھے جیڑھے مقصد کیتے نینی ہم، او میݙا مقصد فوت تھی ڳیا ہے۔ اوئے سݨو، شہزادے سید فرمایا، اماں، ساݙے خاندان دی واقف نے، ساݙا اٹھا ہویا قدم رب کݙاہیں خالی نہیں ولایا۔ میکوں ونڄݨ دا ݙے۔ او آکھے ہݨ میں چٹ پتر تے ڳالھ کھلینی آں۔ اگر دل اچ ڳالھ نہیں رکھدی، دل چیر تھیندے، چاک تھیندے۔ زبان نال اقرار کراں، زبان برداشت نہیں کریندی۔ جیڑھے ٻچے واسطے گھن کے ویندی پئی ہم، او ٻچہ میݙا اللہ دی رضا من ڳیا ہے۔ سید وی جلال اچ ہے۔ فرمائے نے، اماں، ساݙے کنبے دی واقف کائنے، ساݙے خاندان دی واقف کائنے۔ تیں میکوں گولیاں ٹکیاں والا حکیم سمجھے، تیں میکوں انجیکشن والا حکیم سمجھے۔ میں مدینے دا حکیم ہاں، اساں جیندیاں دا علاج وی ڄاݨنے ہیں، مویاں دا علاج وی ڄاݨنے ہیں۔ توجہ ہے با؟ اساں جیندیاں دا علاج کرݨا وی ڄاݨنے ہیں، اساں مویاں دا علاج کرݨا وی ڄاݨنے ہیں۔ ایمان والو، بی بی ایویں اکھ چاتی ہے، سید دے چہرے تے لائی ہے، سید دے چہرے، سئیاں میں من گھدے، میں چہرہ ݙیکھ کے من گھدے، پر میکوں اے ݙسا، توں آندا کتھوں پئیں؟ خیر، اے قافلہ ایہو جیہاں دا ایں رنگ تے نہیں سے ݙٹھا، جیڑھا اڄ سفر رواں دواں پیا کریندا ہے۔ پر تہاݙی مہربانی، تہاݙی شفقت، میں اللہ دی رضا تے راضی ہاں۔ ہݨ ذرا غور کرݨے، توجہ فرماوݨی آئی۔ یہودݨ جو ہئی، دل اچ ڳالھ آ ڳئی، ایویں دل رکھنی کیتی ہے۔ ہݨ میں مر ڳیا، موئے بھلا جیندن یا موئے وی ڳالھیں کریندن۔ ہݨ غور کرݨا ہے، سید ایویں جلال اچ ہے۔ فرمائے نے، بی بی، چٹ پتر تے ڳالھ کروینی ہے، میں کہ پردے دے اندر ڳالھ تھی ونڄے تاں مزہ بݨ ویسی۔ توں ساکوں نہیں ڄاݨدی، جیکوں ڳݨ ڳݨ کے کربلا دے ٹبے تے ݙتی آ نا، او میکوں ہک ہی نہ ݙے۔ توجہ اے۔ جیکوں کربلا دی سرزمین تے ڳݨ ڳݨ کے میں 72 ݙتی آ نا، میݙے آکھے ہک ہی نہ ݙیسی۔ ہݨ ذرا غور کرݨا ہے دنیا والو، توجہ فرماوݨی ہے۔ جیڑھے ویلے بی بی اے ڳل سݨی ہے، جو کربلا دے وچوں قافلہ آندا پئے، آخر عورت آئی، اپݨی زبان کوں متحرک کیتس، حرکت وچ آندس، آکھݨ لڳی، سیدا، اُݙے 72 ݙتے نی، انہاں دے وچوں کہیں کوں زندہ چا کریں ہا۔ آپ نے فرمایا، بی بی، اٻہل پئی کرینی ہے، جیڑھی شے رب رسول دے ناں دی ݙیویندی ہے، ول واپس نی ولیندی، نی ولیندی۔ ہݨ ایں ڳالھ کوں اڳاں ٹوراں یا بس کراں؟ ایہو جیہاں موضوع ذمے لائی، جیندا نہ منڈھ ٻدھݨ ݙتے تے نہ کہیں دے پاند ونڄ کے کھڑݨ ݙتے۔ سیداں دی شان آئی۔ اللہ انہاں پاکاں دے شان دے صدقے رانا صاحب دی کامل بخشش فرماوے۔ اللہ تہاݙی حاضری قبول فرماوے۔ یقیناً او محفل اللہ دے دربار قبول ہوندی ہے، جیڑھی پاکاں دے ذکر کوں سݨ کے تے اکھ وس پووے۔ شالا کرے ساݙے دل رب آباد چا کرے، کینہ نکل ونڄے، بغض نکل ونڄے، حسد نکل ونڄے۔ ساݙے اندر اللہ ایسی مرض اور ایسی ساݙی طبع بݨاوے، ہر وقت دے اندر زبان دے اُتے ذکر خدا ہی ہووے، ذکر مصطفیٰ ہی ہووے۔ ادھار رہ ڳئی، جیندے رہ ڳئے سے کنے رب ملاقات بݨائی، تے موقع ملیا تے میں اے بات عرض کریساں۔ حال دی گھڑی اللہ میری حاضری قبول فرماون۔ ہݨ میں انہاں کوں ݙینے ہیں جیندے گھرانے دا ذکر کیتے سے۔ اچی آواز نال، اچی آواز نال سبحان اللہ، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔